نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على سيدنا محمد وسيلتي إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسيلتي إليك وآله وسلم معاشر الحاضرين আমাদের অনেক দিনের আশা আমরা বঞ্চিত হয়ে গেছি। আল্লাহ পাক যেন আমাদের আশা পূর্ণ করে দেয়। আজকের এই দোয়া মাহফিলে সবাই প্রাণ খুলে আল্লাহর দরবারে মুনাজাত করব, যেন আল্লাহ পাক আমাদের এই দোয়া কবুল করে নেয়। আল্লাহুম্মা আমিন।